خبر شامل ڪيون ٿا ڪراچي، بيورو چيف محمد سليم ميمڻ جي رپورٽ موجب صفورا ٽائون جي جوهر ڪامپليڪس ۾ قومپرست اڳواڻ شهيد محمد قاسم چانڊيو جي يارهين ورسي جي موقعي تي سندس تصوير اڳيان گل رکي ڏيئا ٻاري ڀيٽا پيش ڪرڻ واري تقريب ڪوٺائي وئي. شهيد محمد قاسم چانڊيو هڪ ڪردار جو نالو آهي، جنهن هميشه پنهنجن سنڌي ماروئڙن جي خدمت ڪئي ۽ انهن جي حقن لاء پاڻ پتوڙيو. شهيد محمد قاسم ان وقت به پنهنجن سنڌي ۽ بلوچ ماڻهن لاء آواز اٿاريو، جڏهن ڪراچي ۾ سنڌي ڳالهائڻ ۽ ٽوپي پائڻ گناهه هيو. شهيد محمد قاسم پنهنجي ماروئڙن جي حقن لاء هميشه جنگ وڙهندو رهيو ۽ هر وقت پنهنجن ماروئڙن سان ڪلهي سان ڪلهو ملائي بيٺو رهيو. شهيد محمد قاسم چانڊيو هڪ دهشتگرد لساني تنظيم جي اک ۾ ڪنڊو هيو. شهيد محمد قاسم چانڊيو ڪراچي جي سنڌي ڳوٺن ۽ پنهنجن ماڻهن لاء ڇپر ڇانو هيو. ڪراچي ۾ پنهنجن ماڻهن جي حقن لاء آواز بلند ڪندڙ کي آخرڪار دهشتگرد لساني تنظيم شهيد ڪيو. اسين سندس هن ورسي جي موقعي تي سرخ سلام پيش ڪيون ٿا. تقريب ۾ سنڌ چانڊيا ويلفيئر ايسوسيئيشن جي چيئرمين حاجي عبدالملڪ خان چانڊيو، سماجي اڳواڻ صابر چانڊيو، برڪت شيخ، پي پي اڳواڻ حاڪم علي چانڊيو، سعيد احمد ملڻ، صحافي منصور چانڊيو، رشيد دوست چانڊيو، شهزاد چانڊيو، مدثر چانڊيو، وڪيل چانڊيو، عظيم چانڊيو، مير خان چانڊيو، مبين چانڊيو ۽ ٻين شرڪت ڪئي.